السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعانی توکا یاد بکنے۔ مرچی رمضان ءِ آخری روچ ایں۔ ونی کرا، ون گوشگا۔ باندانگا روچگی۔ اوڑا بس چیا آنگو باندا عید ایں۔ انی گوشگا۔ اے عنایا ماشاءاللہ تی پشک تیار کتنی پندولا لچینگی۔ مرچی کی ویڈیو بلوچی توکا برائیں، بلے من گوشاں اردو ہوں بکناں کہ دگہ قوم ہوں مئے دگہ زبان والا منی ہبراں سرپد ببیں و مئے کلچر ءَ بگنداں۔ اے پسا و ہچ نہ وارتم نی پشکا جائیگی۔ ہٹی نی۔ اے نائے پسے گرسا کوریں گدان جائیگی۔ پندولا لچینگی نی۔ میرے اردو بولنے والے ویورز کے لیے السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ آج میں آپ لوگوں کو بلوچی کڑھائی دکھاتی ہوں۔ یہ اس کا اپنا ہے، اس کو کرائے پہ سیتے ہیں، 8000 میں یہ بنتا ہے، لیکن اس نے خود سیا ہے۔ یہ قریشیہ بنا رہی ہے، میری بڑی سسٹر ہے۔ صرف کھانا بنا رہی ہوں ابھی۔ کھانا یعنی اردو توکا ورے چے گوشاں۔ وہ بڑی، آپ بڑی والی قریشی دکھاؤ۔ یہ والی؟ ہاں۔ یہ بہت بڑی ہے بھیا۔ بڑھیا۔ یہ گوشت ہے، گوشت ہے۔ گوشت نہیں، کان، یہ بڑی والی قریشی ہے۔ خرگوش کا گوشت۔ یہ اریبہ ہے۔ میرا ڈریس تیار کیا، دوپٹے پہ قریشیہ سعیدہ باجی نے بنائی۔ قریشیہ پیش دار۔ ہم لوگ بلوچ لوگ دوپٹے کے کنارے پہ قریشیہ بناتے ہیں۔ یہ والی۔ یہ مریم کی فرینڈ باجی رضیہ، یہ بھی قریشیہ کا کام کرتی ہے۔ یہ سعیدہ باجی اپنی بیٹی زرین کا دوپٹہ بنا رہی ہے۔ یہ قریشی ابھی 2 سال کی بچی ہے۔ یہ دوپٹہ چھوٹا ہے، بڑے دوپٹے پہ یہ والی قریشی ہم لوگ بنواتے ہیں 3000 میں، یہ چھوٹی والی۔ وہ جو مریم کے سامنے رکھی تھی نا، یہ کتنے کی ہے؟ 10,000۔ 8000۔ یہ 8000 میں بنتا ہے۔ ماسی وتی تبزیہ وانگی مرچی میں گما گپا بھی نہیں شی، رمضان آخری نہیں منا بل ویڈیو مکا۔ سرا کنت کتائی نہ پسا بری واری نی۔ یکو منی پشکا ورگی۔ گلی نی گم کنی۔ اریبہ روگی ہفتہ بازار میں گوشگانی نعتے وان۔ یہ میری بانجی ہے جو اردو میں نعت پڑھتی ہے، مگر بلوچی نعت جو ہے وہ ذرا بڑے بڑے نعت ہیں، اس کو اتنا یاد نہیں ہے۔ نیکسٹ دفعہ انشاءاللہ یہ بلوچی میں نعت پڑھے گی، لیکن آج میں اس کو بول رہی ہوں ایک اردو میں نعت پڑھو، رمضان کو الوداع کرو۔ سب کو اداس کر کے، سب کو اداس کر کے رمضان جا رہا ہے، سب کو اداس کر کے، سب کو اداس کر کے رمضان جا رہا ہے، سب کو اداس کر کے، سب کو اداس کر کے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ مریم باجی، اریبہ دوئیں اوراں با۔ نعت وانا۔ مات جنک، ماشاءاللہ۔ وش گوٹ۔ وش گوٹ۔ میرال اتکا۔ ماتا گونی۔ ہاں بنی۔ ہفتہ ءَ روگے؟ ہاجرہ اتکا شنی منت واری شی بری ہفتہ ءَ۔ اریبہ شی ما ہاجرہ ءَ نہ براں، ہاجرہ ءَ سائیکل گونی۔ نی تی ماما یا گوشگی منا بر۔ شادے، اے سائیکل انگو رواں ہفتہ بازارا۔ دستا جالا کا؟ اشی شنک واری ءَ گلیں تئیں گو آرتنی اریبہ روگی ویں۔ ہفتہ بازارا موبائل دیانی دیم ویڈیو اریبہ شمارا جوائن کا۔ من گدو چا منی روگ نبی ہفتہ یا۔ ما روگی ہفتہ بازارا۔ 40 روپے۔ رول 50۔ بلوچی کہے گا۔ دو دو والا کائے دیکھیں دام ہے۔ درزن تر دے۔ اے میداں چہ۔ ہمے لولی لوگانی توکا کہتے نا۔ اے عبداللطیف پہ نا مستری ہے۔ اس میں 10 نمبر ہوگا۔ ویسے پانچ ہے۔ بس۔ چیز ماشاءاللہ چن چن کے نکالتے ہوئے۔ اور ایدا چہ بعد کا انشاءاللہ نا۔ بلے جارجٹ بھی وشی نہ آرتی۔ جارجٹ آرتا ہے؟ اے والا جارجٹ نہیں اچھا والا۔ اس میں یہی پرنٹ ہے بہن۔ کیا بتا رہا ہوں، مال نہیں لایا بہن۔ ایدا چہ بعد والا کا؟ کجام در رنگ ہے؟ کجام چار رنگ؟ ہاں۔ گوشت۔ سیٹھ کرا پیسہ بگر میں بہن میں۔ اے لینے؟ اے ڈال سے اگر نا۔ پیسہ دے 650۔ بے پیسے زیرے مرے۔ اے چل چیز است نا؟ اے دو نیمگ است کائیں دے۔